بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين. لاهور مان وفاقي گهرو وزير محسن نقوي پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته پاڪستان ڀارت کان پهلگام واقعي جي اڻڌري جاچ جو مطالبو ڪري ٿو، پاڪستان هميشه هر قسم جي دهشتگردي جي مذمت ڪئي آهي. وفاقي گهرو وزير محسن نقوي پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته پاڪستان ۾ ٿيندڙ دهشتگردي ۾ ڀارت ملوث آهي. وفاقي گهرو وزير چوي ٿو بلوچستان ۽ ڪي پي ۾ دهشتگردي جي واقعن ۾ ڀارت ملوث آهي، پهلگام واقعي سان گڏ جعفر ايڪسپريس سانحي جي به جاچ ڪرائي وڃي، جيڪڏهن جنگ ٿي ته 24 ڪروڙ پاڪستاني آخر تائين وڙهندا، پاڪستان ڪشميرين جي حمايت واري موقف تان ڪڏهن به پٺتي نه هٽندو. اوهان کي آگاهه ڪنداسين لاهور مان بريڪنگ نيوز آهي، وفاقي گهرو وزير محسن نقوي پريس ڪانفرنس ڪئي آهي، پاڪستان ڀارت کان پهلگام واقعي جي اڻ ڌري جاچ جو مطالبو ڪري ٿو، پاڪستان هميشه هر قسم جي دهشتگردي جي مذمت ڪئي آهي، بلوچستان ۽ ڪي پي ۾ دهشتگردي جي واقعن ۾ ڀارت ملوث آهي، چوي ٿو محسن نقوي. پهلگام واقعي سان گڏ جعفر ايڪسپريس سانحي جي به جاچ ڪرائي وڃي، جيڪڏهن جنگ ٿي ته 24 ڪروڙ پاڪستاني آخر تائين وڙهندا.